أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. حمد خودت کن، شکر خودت کن، سپاسدارت ابی رب مزنین امدان اهل ایمان و اهل روجیه و اهل رمضان و سپاسدار و شکردارت ابی خالقینن و کهین او بنشوانک و گهداریا و عضو نصیحت بکن ابان روجت پیروز و هیوا مبارک هیوا رمضان گل بسلمانا هیوا رمضان مدرسه خواندنگه قطابخانه گلک تشتا مفیل کتن اگر خودی حس کرد زیکا چناف بابتی دا چناف موضوعی دا مدویت از دوی خلکی دا وان چند دقایق مبارکش وقتی ها ببم او جی اوه ام بیجین کان اف مدرسه ها اف قطابخانه ها اف رمضان ها هیوا پیروز که چه نشامد داد آن دویت ام چجه فیل بین و که ما گوتی گلک درس و عبرت یت وی مدرسه دا هی بس اگر خودی حس کرد دیف وقتی ما چند خالکا ام دل سر آغوین شوانا اول خالت تیت اف هیوا هیا پیروز نشامد داد اتخاذ القراره دانا بریاره بیشتر مروی بسلمان تو بریار خوب ده تو قرار بده بریار بده که تو ده هندک تشتا کی ده شولکی کی ده شولکی مازن کی اوجی اوه ده بریار ده خارنیل خسرخو حرام کی و خارن نامید هندک گهدان نامینن هندک تشتا تو ناکی ابدا وقتی بانگ سپید دا حتی بانگ مغرب ده بریاره ده که تو وان شولا نکی رمضان نه بس او تو وان شولا نکی بلکه بیشتر رمضان ای بسلمان هندک تشت دجیل سرتنه و تو هندک بریاراب دی و توی جریع بی هندک بریاراب دی هندک کارا نکی افکارت ربیتا گود کتا نکی بودت خرابن و تو بزانی افتشت تا ند باشن و تو وان کارا نکی دیف سنت و دیف قرآن پیروز اوان بریارتا حوصا بدی ابدا افتشت خود گوتی نکی اوی گوتی بکی اوه درجاهی جیانا خو نه بس هیبکی نه بس 16 ساعتا بلکی وکی ما گوتی به درجاهی جیانا هوسا رمضان پیروز ایکش وان تشتیت نشامد داد اوه دانا بریاره و قراره خالقادی و خالدوی اوه گلی گهدار هجا بینر عزیز او جی اوه اخلاص مخلصین له الدین رمضان و نشامدت اف مدرسه ها و که ما گوتی من ناوی کری قطابخانه نشامدتن وقتی امسیه روژه بروژی بین آنجی حتی روژه که توی بروژی بین نشام منو تدتن که ام هندک مروفت مخلص بین کارو کریارت خو اخلاص بکن بو برجوانده ام حتی دنیای بکن یادی یا خودی بو خودی به تنه شوله بکی بس بو خوده نبو مدحا نبو هندی بین فلان کسی گوت اوی ها گوت اوی تگو نه بلکی شولب کریارا بو خوده و مخلص و بو مصلحت عام بگت فعلا باوسا مروه این روژی گر گلک جرات شیطن روژی خوب بخوتن گلک جرات شیط ایدیای بکتن بشت عالم اسیب روژی ما و نیب روژی بید چونکی ما بیناوی خوده دایه بس بسلمان روژی گر حقیقی اخلاص روژی گریتن بو خوده گریتن خلاصی و گلک یا مهم اواکو اف هیوا هیا پیروس نشامدتن گلی گهدار عزیز اوه صبر و تحمله رمضان تیتن اف مدرسه هیا مازن تیت مفیلی صبر و تحملت کتن مفیلی هندت کت که چو ده هندک مروف بین یه بتحمل بین طبعا صبر و تحمل نبس گود نکه دیب ازمانی بشی بلکه مروف وسط رمضان دا فیل بید نشامدت اف هیوا هیا پیروز که چو صبر و تحمل سر چی که سر عبادتی که سر طاعت خودی که درجایا وان روجت گرم تو آوه ناوه خوی تو خارنه ناخوی تو گهداری ها گلک شانا که گلک جرا اک دیت بلکی دیت توتیب کردنی دی شرب تفروشید دی بیشی برا اسیب روجیمه رجاء اسیب روجیمه اللهم اینی صائم افا چی افا فیل تحمل یل سر طاعتی دیسا دی فیل بی تحمل کی گناه نکی
گناه نکی رمضان ده فعل که تو گناه نکی دیسا ده فعل که رمضان کو مکنه سه قسم صبر و تحمل ده فعل که مصیبتا وقت مصیبتن وقت نخوشیتن وقت تعدایت شی بید ده فعل بی ده تحمل بی که چه آنو که توی فعلی آن توی فعلی تو خارنه نخو توی برسی آن توی برسی آن توی تنی آن توی تنی آن تو گل حشیت تو که گله که دیجا آخ بود جگاره که بس تو ناکشی توی خو فعل که هر چند من حاضر سر جگاره هی بس چون که نمونه گله جارا یا گنجایه اوه کو ده تفعیل صبر و تحمل کتن کو بدریجای صبر و تحمل سه تشتن اوه تحمل سر طاعت و تحمل سر کو گناه نگی و تحمل سر هنده کو ده چا خل بر مصیبت گیری حالا چاره کو رمضان پیروز نشامد داد اوه گلی مسلمانا الثقة بالنفس تم ما باریب خواه بیتن ام باریب خواه بینین و ثقة بالنفس اوه کو تو بزانی رب العالمین توی چه گیری تا گلک شانه تای تا گلک طاقه تای که و افریقا بدریجاهی روژه تو شه تو آوه نبخوی جارا کوی دیزار مثلا او تشه نه خوش اما جگاره تو شه تو جگاره نکشی انشاءالله که تو جگاره کش بی رب العالمین جگاره البردلیتر رش کرد و تو بی رمضان تو جگاره بهلی ابد از یهاندی میکس جگاره بکشتن بس چاو تو شه 16 ساعت 17 ساعت نکشی رمضان یه بجده هی خدا نه جگاره تو چه 17 سال نکشی تو چه 7 سال نکشی بس تو که تثقت تباری نفس خوابید هر واسه گلک تشدی گلک عادات و تقالید دی تو چه بهلی و فی انفسکم طبعا گلک به نفس ده گلک جرایی که بچی که عمری 10 ساله سگ اف بچی که افکار که ناف مال ده که چکار بچی یا بروجیه به 17 ساعت نخوری و نبخوری شیا باشه امین مازن گله جام بجید یاد گیر تحمل نکرد بس نخیر تحملید کت رب العالمین نفسه دا گله طاقه دای طاقه گله که به هم روجی ایکش فایده و مفاد درست امش روجی وقت گین اوه الثقة بالنفس گله باری دتا ما امشین گله تشتدی بکند روجی دا خالق دیا گرین کو رمضان پیروز نشامد داد اوه گلی گهدار عزیز روجی گری خوشتوی اوه رزگرتنا وقتیه روجی آن مدرسه رمضان تیت نشامدد کده چا ام ده رزل وقتی گرین خاص وقتی روزانت اولی هم گلگت به راستی آینه ها نیست که بانگی نیبریه اوه بانگی ایوار جاد اوه هم ده زیگا شیبه چکن و زیگا خو حاضر کن وقتی بانگی مغربه و پشتنگیش دیسا جارا کده ام رمضان دا گلک متابعه وقتی بکن و عمل بر و راوستیاینه چون که هندی که وقت گلی بسلمانا گله که مهمت جیانا مروی بسلمان دا رب العالمین گله جرب وقتی سیند خاری والعصری والضحى والفجری رب العالمین وقتی سیند خار چون که وقتی مهمه چون که از تو یش هم که وقت پیک هاتینه بر هم مروی بسلمان دید گله که یه شارزا بید یه حریص بید سرچونه هم کو وقت بلاش نچیدن گلی بسلمانا هندی که رمضان و هندی که روجیه ایکش در ست مهم خارد گرنگ نیشان منو تدد اوه بیشتر ای انسان ای بسلمان ای ایماندار تویش هندک وقتی پیک هاتی صحیح که سر رمضانه اوه بلده بوری دیگه دومای که رمضانه و عمری تجی وصایه احترام عمری خوب بگیره احترام وقتی خوب بگیره چون که هندی که وقت خلاص تو نشی بزفرینه و بلکه ایک جاره و ایک عمری های خاص مرو بسلمان دیپ عاقله دل دی فیچید او خودی گوتی و وقتی خوب هروایی نباد که 4 رمضان اوان 16 ساعت 17 ساعت هروایی نباد هر واسه همی عمری خو او عمری خودی بنویسای هروایی نبادن بلکه دبجد ان الصلاة و نسکی و محیای و مماتی لله رب العالمین ابدا همی وقت خودی ام دعاش خودیت کین رب العالمین گناه نبغفنیتن رب العالمین روجیا ما قبل کبیتن رب العالمین شمریت ما بوریتن رب العالمین طاعت و رجون مش مهمی قبل کت و اقول قول هذا واخذ دعوانا الحمد لله رب العالمين خدش ما راضي بيتن روجي والنبي طاعه ما قبل كبيتن رب العالمين ما بكتا اهلي بحشتي وش ما قبل كت يا رب